السلام علیکم دوستان عزیز، امید که جور صحتمند باشین، در هر جایی که هستین همیتو شاد و خندان باشین، زندگی و کارتان همیتو خوش باشه. دیگه ما هم شو شو گشتی این جاده، همیتو هوای تازه رومانتیک باشه. من که می‌روانیم سمت بازار، طرف تاریک جنگله، طرف بازار. من که از هوا لذت می‌برم، شما هم از این ویدیوی شب تاریک لذت ببرید. که لذت نبردین هم خیر، زیاد مهم نیه. جای ازی ویدیو رو سیل کدین برین بیرون، یک چکر اینور اونورم بزنین، عیشت معیشت کنین. اون رفیقای ما اونجا رسیده، اون رفیقایم رسیده. برم که اینا رو گیر کنم. دیگه اینا چی برنامه داره امشب نمی‌فهمم. اینطور که می‌بینین تاریک تاریک از این چما میایه، اصلا معلوم نمیشه. مگه شد از این چوی روزم فیلم برداری بکنم. بسیار خوب جایه دیگه. موفق باشین، جور باشین، در هر کجایی که هستین شاد باشین. ایتو که می‌بینین روان سیم روی سنی بازار. رفیقایم که دیگه از قطاره همیتر قصه شون گرمه دیگه، ماشاءالله همیتر میره. تو نگاه کنه یار دیگه، تا مقصد که می‌تونه مره برسونه. چی پلان داره خبر نیم. یعنی ساختمان هم که هسته از این چی برق تولید نه، یا مو چی شم اینجا دیگه، مو دینمو، خیلی گوره دینمو دیگه، مو خیلی دیگه مو گوره موتور میگم تو. یعنی اینجا برق تولید نه دیگه، گنجایش یاش خیلی زیاده. یک شجاع خوب کلان داره دیگه. ببینیم بسته کده. ساختمانش هم کلانه. خط ریل هم سمت ابرخان. اینجا خانه کم کم، اون پیش یک چند دانه خانه اینجاست دیگه. با اون ترکی چارکو قد جنگل ها این طرف هم خانه. اینجا آدم بخی هم تیق میشه هم تیق نمیشه دیگه. خیر، تیر میشه میره دیگه. آدم چی کنه، روزگار دیگه، تیر میشه میره. خدا رو شکر. سیل کنیم که آخر شده یک کلی میشه. دیگه نمی‌تونه شرشر یارم می‌بینیم، می‌تونه معیشت می‌کنیم دیگه. سیل کنیم معیشت می‌کنیم در این شب تاریک. خب، اینها همش میمونه خاطره یه روز ما میریم از این دنیا. آره دیگه میریم، همه میگن رفتنیه. اینجا رو ببینیم. خب. دیگه دم جگرتان نفس، هر جا که هستید شاد و خندان و خوش باشین. الله یار نگهدارتون. به الله یکتا میسپارم عزیزای دل.